الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور ناظرین، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ پاکستان دے کہیں وی شہر دے وچ سرائیکی رہندے ہن، اوہ ساڈے سر دا تاج ہن، ساڈی جند و جان ہن۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز دی ہمیشہ کوشش رہی ہے کہ اپنے سرائیکی لوگاں کوں پروموٹ کرنا اور سرائیکی لوگاں دی گال جھوک ٹی وی تے گھن کے آونا۔ اور ناظرین، جیہڑی اج شخصیت میرے نال موجود ہے، جیہڑی شخصیت نال میں تہاڈا تعارف کرویساں، ویسے تے اوہ کہیں وی تعارف دے محتاج کائنی۔ انسان دوست شخصیت، سیاسی، سماجی، بہت بڑا نام۔ یقیناً ایہہ اوہ چھپے رستم ہن، ایں شخص کوں لبھن واسطے میرے کوں تقریباً 6 مہینے لگے، کیونکہ ایہہ اوہ شخص ہے کہ جنہیں اوہ سیانے آہدن کہ ہک ہتھ نال ڈتا ہے تے دوجے ہتھ کوں وی پتہ نہیں لگن ڈتا۔ ایہہ اوہ شخصیت ہے، ایہہ اوہ شخص ہے جنہیں اپنے سرائیکی قوم پرستاں دی، سرائیکی لوگاں دی، اپنے وسیب زادیاں دی پچھلے 15 سالاں توں کراچی دے وچ انہاں کوں فیور دیندے پئین، انہاں کوں پروموٹ کریندے پئین۔ اور ایہہ اوہ شخص ہے، ایہہ میں تمام چیزاں تہاکوں تاں دسیندا پیاں کہ تساں وی شاید ایں ہستی دے نال، ایں شخصیت دے نال ملن دے خواہش مند ہوسو۔ اور ناظرین، کچھ لوگ ایسے ہوندے نیں کہ جیہڑے کہیں کوں 200 روپے وی دیون تے اوہدے نال فوٹو چھکویندے نیں۔ کچھ لوگ ایسے ہوندے نیں کہ جیہڑے اپنی جان و مال لٹا دیندے نیں، لیکن انہاں چیزاں توں بچدے نیں کہ ساڈی مشہوری نہ ہووے۔ اصل اوہ کہیں نے بڑا خوبصورت آکھیا کہ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے لیے تو سبھی جیتے ہیں۔ تے جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب ملک زاہد صاحب، ارائیں فیملی نال انہاں دا تعلق ہے۔ انہاں نال اساں تھوڑی گل بات کرویسوں، انہاں کول پچھسوں کہ تہاکوں اپنے وسیب زادیاں دا درد، اپنے سرائیکی بھراواں دا درد، ایہہ کیویں تہاکوں سوچ آئی؟ ایہہ تساں کڈن کنوں لوگاں دے نال، لوگاں کوں سپورٹ کریندے پئے وے، لوگاں دی فیور کریندے پئے وے؟ تساں بڑے ساری ایسی جگہ دے اتے اپنے قومی لوگاں کوں، اپنے وسیب زادیاں کوں، انہاں دی مشکلات وچ انہاں دے نال کم آندے وے۔ کیا آیا کہ ایہہ تہاڈا جذبہ کیویں شروع تھیا؟ اور تساں سارا کچھ کریندے وے، لیکن میڈیا تے کڈاہن نظر نہیں وے آئے۔ تساں کڈاہن، مطلب، اپنے آپ کوں چھپیندے کیوں وے؟ ایندی ریزن کیا ہے؟ تمام گالھیں کریسوں۔ تے ملک زاہد صاحب نال گفتگو دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں جھوک ٹی وی کوں اور خاص طور تے اپنے دوست رضوان قلندری صاحب کوں سلام پیش کرینداں، کیونکہ پورے پاکستان دے وچ ایہہ چینل جھوک ٹی وی چلدا پئے۔ ایہہ وسیب ساڈے دی آواز ہے، پورے پاکستان دی آواز ہے۔ ایہہ سب توں پہلے میرا انہاں کوں سلام ہے، میں تہاڈی عظمت کوں سلام پیش کرینداں۔ قلندری صاحب، اللہ تہاکوں خوش رکھے۔ ساڈا ایجنڈا جیہڑا ہے، اوہ ایہہ ہے جو ساڈے لوگیں واسطے کم کرن دے لوگ ساڈے کول ڈھیر ہن۔ اساں 15 سال توں کم کریندے پیوں۔ اچھا زاہد بھائی، ایہہ کیونکہ تہاکوں میں بڑے عرصے توں تہاڈی تلاش آہی میکوں، کیونکہ تساں جتنے وی اپنے وسیب دے لوگاں دے نال محبت کریندے وے، اپنی ماں دھرتی نال پیار کریندے وے، اپنی ماں بولی نال پیار کریندے وے، اوہ کہیں وی جگہ تے کوئی وسیب زادہ تہاکوں پتہ لگ ونجے کہ یار ایہہ سرائیکی ہے، کہیں تھانے تے، مطلب، کہیں مشکلات وچ، کہیں پریشانی دے وچ، تے تساں اوندی بھرپور حمایت کریندے وے، اوندی ہیلپ کریندے وے۔ لیکن تساں، مطلب، منظر عام تے کائنی وے، لوگاں دی امداد وی کریندے پئے وے، یا تے غالباً تساں انہاں لوگاں توں اپنے آپ کوں ڈفرنٹ سمجھدے وے کہ جیہڑے لوگ کہیں کوں 100 روپے دے کے وی فوٹو لویندے نیں اور اتے پورا ٹائٹل لکھوا دیندے نیں۔ اصل جیہڑا کم ہے، جیہڑا کم کرنا چاہیدا اپنے وسیب واسطے، اپنے قومی لوگاں واسطے، اوہ تساں کریندے پئے وے۔ تے میں سب توں پہلا سوال تہاکوں ایہہ کریساں، ایہہ تہاکوں خیال کیویں آیا؟ کیونکہ تساں بذات خود وی وسیب دے ہک چھوٹے جیہے گھر دے نال وابستہ وے، کسان وے، زراعت نال تہاڈا واسطہ ہے۔ کراچی دے وچ، پردیس دے وچ، اتھاں تاں کہیں کوئی پانی نہیں پچھدا، تے تساں پردیس دے وچ اپنے وسیب دے لوگاں نال اتنی محبت کریندے پئے وے، ایندی ریزن ذرا ساکوں ڈسیسو۔ ایندی ریزن ایہہ ہے جو سب توں کراچی شہر دے وچ زیادہ لوگ ہن جیہڑے، اوہ ساڈے سرائیکی بیلٹ دے لوگ ہن، وسیب دے لوگ ہن، اور اکثریت وی رکھیندن ساڈے لوگ، لیکن ساڈے جیہڑے لیڈران ہن، ایم پی اے، ایم این ایز ہن، اوہ 5 سال بعد آندن، ووٹ گھن تے صوبے دے حوالے نال لولی پاپ دے تے، کم اوریجنل جیہڑا ہے، اوہ پبلک والا او نہیں کریندے۔ ساڈی آواز ایہہ ہے جو پورے پاکستان دے وچ جتنی وی سرائیکی پارٹیاں ہن، جتنے وی لوگ ہن، انہاں نال مل تے کم کرن چاہندوں۔ کوئی وی مسئلے مسائل دا حل ہوندے، اپنی حقوق دی جنگ خود لڑنی پویندی ہے۔ اساں اپنی جنگ خود لڑسوں تاں ساکوں صوبہ ملسی، کیوں جو ساڈی گزارش ایہہ ہے جو کجھ لوگ ہن جیہڑے استعمال کریندن، ساڈے اپنے وسیب دے لوگ ہن، 5 سال توں پہلے علاقے چ کائنی آندے۔ انشاءاللہ جیہڑی یوتھ، نوجوان ہے، پڑھے لکھے لوگ ہن، ساڈے اعلیٰ تعلیم یافتہ لوگ ہن، او ہن سمجھ گئے انہیں کوں۔ جیہڑے ہن الیکشن تے ایہہ ووٹ گھنن اوسن، انہیں کوں پتہ لگسی علاقے دے وچ لوگاں چ کتنی شعور آ گئے۔ کیوں جو ساڈے لوگ کمزور طبقے دے لوگ ہن، مزدور طبقے دے لوگ ہن۔ اتھاں کراچی شہر دے وچ جتھاں جیندی مرضی آوے انہیں لوگاں نال ظلم کریندن۔ اساں انہیں دی آواز بنن چاہندوں۔ ساڈی پاکستان سرائیکی قومی اتحاد نال تعلق ہے میڈا۔ میں تمام دوستیں کوں وی آہداں جو تساں اپنی قوم واسطے کم کرو، اپنے لوگیں واسطے کم کرو، تاں ساڈا صوبہ سرائیکستان وی بنسی۔ انشاءاللہ ایہہ آواز اٹھی پئی ہے۔ پورے پاکستان دے وچ یوتھ کنونشن تھیسن، ضلعی لیول تے تھیندن، پھر صوبے لیول تے تھیسن، انشاءاللہ مرکزی لیول تے وی ایہہ پروگرام کریسوں۔ ساڈی آواز ہے، ساڈا حق ہے، اساں ایہہ گھن تے رہسوں۔ ملک زیب صاحب، پی ڈی ایم دے وچ تمام جماعتاں کٹھیاں تھئیاں۔ میں اکثر لوگاں کوں ایہہ سوال کیتا ہے، اصل تے میرے کوں ایندا جیہڑا پرفیکٹ جواب ہے اج تک کہیں نے نہیں دتا۔ اکثر میں قوم پرستاں کوں، لیڈران کوں وی ایہہ سوال کیتا ہے۔ پی ڈی ایم دے وچ تمام قومی، تمام سیاسی، تمام مطلب لوگ، تمام جماعتاں شامل تھئیاں، انہاں دا حصہ بنیاں، جبکہ ملتان ساڈا سرائیکی وسیب دا دل ہے۔ ناکامیاں ساڈے ایم پی اے، ایم این اے دی ناکامیاں سب توں زیادہ۔ صوبائی اسمبلی دے وچ وی ساڈے لوگ ہن، ایم پی ایز، اور قومی اسمبلی دے وچ 50% لوگ سرائیکی وسیب دے لوگ ہن۔ اگر ایہہ لوگ اپنے آپ کوں صحیح کر گھنن تاں بالکل سرائیکی صوبے تے اتنی دیر نہیں لگنی بنن تے۔ ساڈے لوگ انشاءاللہ، ساکوں ہن روڈیں تے آون دی ضرورت ہے۔ اساں اپنا حق گھن تے رہسوں۔ ساڈی پہچان، ساڈی لوگ، ساڈے پبلک سروس کمیشن دے وچ وی سرائیکی وسیب دے لوگیں دے بڑے پرابلم ہن۔ تہاکوں پتہ ہے، ہن وی ہک ڈوں کیس تھین، وزیر اعلیٰ صاحب نوٹس گھدی پئے ہن۔ ایہہ امیر لوگیں دے بال ہن جیہڑے ایہہ پبلک سروس کمیشن وچ پیسے ڈے تے پاس تھی ویندن، ساڈے لوگ رہ ویندن۔ ساڈے قابل احترام جتنے وی لوگ ہن، ایہہ سٹوڈنٹ، انہیں دی آواز ہے۔ بہوں لوگ میں کنے آئن۔ زاہد بھائی، سب توں پہلے تاں میں تہاڈا تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ۔ ناظرین، میں کراچی دے وچ ملک زاہد صاحب کولوں پہنچاں۔ انہاں میرے کوں ایسا پیارا پروٹوکول دتا ہے، بڑا خوبصورت استقبال کیتا۔ میں، یقین منو، میں انہاں دا جتنا جتنا شکریہ ادا کراں، اتنا تھوڑا ہے۔ بہت زیادہ انہاں بلکہ ہک الفاظ استعمال کیتا جیہڑا میرے واسطے سونے دے ایوارڈ توں وڈا ہے۔ انہاں نے آکھیا، جی تساں وکالت کریندے پئے وے سرائیکی صوبے دی، تساں ساڈے سرائیکی وکیل ہو، اور جھوک ٹی وی ہک واحد چینل ہے جیہڑا وکالت کریندا پئے۔ زاہد بھائی، تہاکوں کیا لگدا ہے کہ پی ٹی I دے وچ ایں ٹائم ہک سب توں وڈا ساکوں مہنا ملدا ہے کہ وزیر اعلیٰ وی سرائیکی ہے، وزیر اعظم وی سرائیکی ہے، لیکن 100 ڈینہہ دا وعدہ، کیا پی ٹی I صوبہ سرائیکستان بنیسی؟ کیونکہ حالی تاں انہاں نے ساکوں سیکریٹریٹ دا لالی پاپ دتا ہے۔ سر، ایہہ حکومت وی نہیں بنیندی، نہ انہیں دے وس دا دھندا ہے۔ ساکوں ضرورت ایہہ ہے جو جیہڑا وی پارٹی، کہیں پاکستان دی وڈی پارٹی ہے، کہیں دا کہیں نال وی تعلق ہے، تاں جیہڑا ساڈے لوگیں واسطے کم کریسی، سرائیکی لوگیں واسطے کم کریسی، اساں اوندے نال کھڑسوں۔ ساکوں جتنی پاکستان دیاں وڈیاں پارٹیاں ہن، ساریاں لولی پاپ دتے، ساکوں اپنا حق نہیں دتا۔ انشاءاللہ اساں اپنا حق گھنن وی جاندوں، اساں اپنا حق گھنسوں وی سہی، اللہ دے حکم نال۔ تمام سرائیکی بیلٹ والے دوستیں نال گزارش ہے جو اپنے حق واسطے، اپنی جنگ واسطے خود لڑو، خود باہر نکلو۔ اساں اپنا سرائیکی زاہد بھائی، ہک ڈیکھو، جیہڑیاں قوماں اپنی ثقافت، اپنے کلچر کوں اور اپنے میڈیا کوں، ایں ٹائم سب توں وڈا جیہڑا اوزار ہے نا پوری دنیا واسطے، او ہے میڈیا۔ او سوشل میڈیا ہووے، او پرنٹ میڈیا ہووے، الیکٹرانک میڈیا ہووے۔ تساں کیا سمجھدے وے کہ ساڈا سرائیکی میڈیا ہے ہی کائنا؟ ایہہ ساکوں چاہیدا ہے، ساڈے قوم پرستاں کوں، ساڈے لیڈران کوں، ساڈے وسیب زادیاں کوں کہ اپنے میڈیا کوں مضبوط بناونا چاہیدا ہے۔ ایندے واسطے تساں کیا آکھسو؟ اساں ایندے واسطے ایہہ آکھسوں، جیویں ہن تساں ساڈے بھرا او، وسیب چینل کوں اتنے اجاگر پئے کریندو، پورے پاکستان وچ آمدے ویندے کھڑو، تہاکوں سلام ہے۔ تہاڈی سپورٹ کرنی چاہیدی ہے تمام وڈے وڈے لیڈراں کوں، سرائیکی قومی اتحاد ہے یا جتنی وی پارٹیاں ہیں، فراز نون صاحب ہیں، بڑے اچھے آدمی ہیں۔ اللہ تعالیٰ سارے سرائیکیاں کوں ہمت ڈیوے، اپنی جنگ لڑن۔ چینل ساڈے ہوونے چاہیدے ہن۔ ایہہ تہاڈی عظمت کوں سلام ہے جو تساں پورے پاکستان وچ پروگرام کریندے ودو۔ اساں جیہے چھوٹے لوگاں کوں ٹائم ڈتے وے، اللہ تہاکوں خوش رکھے۔ ایہہ تمام لیڈریں کوں گزارش وی کریساں، میں چل کے وی ساریاں کول خود ویساں جو ساڈے چینل، میڈیا کمزور ہے، انہاں کوں بھرپور تعاون وی کرو انہاں نال تے اپنی میڈیا وی بڑی تیز کرو، تے تاں ساکوں اپنا حق ملسی۔ ایں ٹائم جھوک ٹی وی ہے جیہڑا ساڈی آواز بنیا کھڑے پورے پاکستان وچ۔ انشاءاللہ اساں وی تہاڈے نال ہوں، اپنے حق واسطے آواز اٹھائیے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ آخری ڈو سوال میں تہاڈے نال کریساں۔ ہک تاں میرا ایہہ بڑا اہم سوال ہے کہ ساڈیاں سرائیکی جیہڑیاں جماعتاں ہن، ساڈی جیہڑی سرائیکی پارٹیاں ہن، اوہ ایں ٹائم تقریباً پورے پاکستان دے اندر کم و بیش کوئی 10، 15 پارٹیاں ہن، لیکن بدقسمتی ایہہ ہے کہ انہاں دا آپس وچ اتفاق کائنی۔ ساریاں the agenda ہکو ہے، ساریاں دا منشور ہکو ہے کہ صوبہ سرائیکستان دا قیام، سرائیکی قوم دے حقوق دی گال، کسان دے حقوق دی گال، مزدور دے حقوق دی گال، ساریاں اپنے منشور وچ لکھا ہویا ہے۔ لیکن میں ایہہ سمجھدا کہ جب تک ساڈیاں سرائیکی قوماں دے لیڈران کٹھے نہ تھیسن، ساڈا مسئلہ حل نہیں تھیندا۔ ساڈے ایہہ لیڈران اج کٹھے تھی ونجن، صوبہ سرائیکستان دنیا دی کوئی طاقت بنن توں نہیں روک سکدی۔ تساں کیا آکھسو ایں بارے چ؟ انشاءاللہ ہی تہاڈی جیہڑی گال کریندے پئے او، ایندا ایجنڈا ساڈے مرکزی قائدین رکھی کھڑے نے، انشاءاللہ کٹھے وی تھیسوں۔ اللہ تعالیٰ ساریاں کوں ہمت ڈیوے، جرات ڈیوے، سارے سرائیکی بیلٹ دیاں جتنی وی پارٹیاں وسیب دیاں، او سارے انشاءاللہ کٹھے ضرور تھیسن، کیوں جو ساڈے نوجوانیں دا مسئلہ ہے، ساڈے آون والی نسل دا مسئلہ ہے، ساڈے وسیب دا مسئلہ ہے۔ تساڈے نال گزارش ہے قلندری صاحب، تساں خود وی، سلام تہاکوں پہلے کر ڈتے، اے مزید وی پورے پاکستان دے جتھے جتھاں کمزوریاں ہن اتھاں اجاگر کرو۔ اساں اپنے لوکیں واسطے ہر مسئلے مسائل دا حل کرن واسطے تیار ہیں، لیکن لیڈران سے گزارش ہے کہ مخلص بن تے اپنے صوبے دی آواز اٹھاؤ۔ تمام پارٹیاں کٹھے کھڑن۔ انشاءاللہ ایں ایجنڈے تے وی کرنل صاحب عبدالجبار عباسی صاحب ایں ایجنڈے دے وچ متفق ہن جو سارے لوک کٹھے تھی ونجن تے اپنی آواز اٹھائی ونجے۔ ملک زاہد صاحب، تساں، آخری میرا سوال ہوسی، تساں ہنے گال کریندے پئے وے کہ تساں پورے پاکستان وچ ونجو، ادارہ چلاونا کوئی خالہ جی دا واڑا کائنی۔ جی۔ اوندے واسطے بڑے سارے مسائل ہوندے نے۔ جی۔ وسائل کیونکہ ساڈے کول اتنے کائنی ہن، اساں وسائل والے پاسوں بڑے کمزور ہیسے۔ مطلب ایہہ کہ ہن میں کوئی بہت بڑا بزنس مین نہیں ہاں، بہت بڑا لینڈ لارڈ نہیں ہاں۔ مطلب ایہہ کہ ساکوں چاہیدا ہے کہ ساڈے وسیب دے لوک ہر حوالے نال پروموشن ڈیون۔ جیہڑے چھوٹے چھوٹے مسئلے نے، دیکھو، ملتان توں کراچی آونا، ول اپنا مطلب ڈھیر سارے کم ہن جنہاں کوں چھوڑ کے اتھاں آ کے ہک ہک بندے کوں، جیویں جناب کوں ٹریس کیتا، جیویں جناب نال رابطہ کیتا، لیکن جناب کوں اساں پہلی کال کیتی، جناب نے بڑی ساری محبت دا اظہار کیتا۔ اور یقیناً مقصد ایہہ کہ صرف کہیں کوں آون نال، ویلکم کرن دے نال یا کہیں کوں ملن دے نال وچلے جیہڑے مسائل ہن، یعنی جیہڑی ساڈے ادارے کوں چلاون دے ذریعہ ہے، او میں ایہہ سمجھدا کہ ساکوں او بڑا کمزور ہے۔ ہن اساں کہیں کوں ونج کے تلی اڑ کے آکھوں جی ساکوں پیسہ ڈیو، تے ول ایندا مطلب ہے کہ ول ساڈی تاں ریپوٹیشن ختم تھی ویسی۔ وسیب دے لوگاں کوں چاہیدا ہے کہ جتنی تہاڈے کول، جتنی، میں ایہہ نہیں آہدا کہ تساں کروڑاں روپے ڈیو، تساں لکھاں روپے ڈیو۔ ہاں، اگر عمران خان صاحب بہت بڑا امیر آدمی ہو کے تے اپنے ہاسپٹل واسطے ہک ہک سل منگ سکدا ہے، او ہسپتال بنا سکدا ہے۔ اج اوندی حکومت وی ہے تے انہاں دوجھا کراچی دے وچ ہاسپٹل بناون واسطے انہاں ہک ہک سل دا ول ساریاں کوں آکھیا ہے۔ تے اگر او چندہ منگ سکدا ہے تے میرے خیال دے مطابق جھوک ٹی وی کوں وی ساکوں چندہ ڈیونا چاہیدا ہے، جھوک ٹی وی کوں سپورٹ کرنا چاہیدا ہے، تاکہ جتھاں باقی انٹرنیشنل چینل کھڑے نے، اتھاں ساڈا جھوک ٹی وی کھڑا ہوسی، پوری دنیا تک ساڈی آواز ونجے، حکومت بالا تک ونجے، اسمبلیاں تک ونجے، تاکہ اساں کہیں بئے بندہ کوں، ساکوں، صاف جئی گل ہے، لوک ساکوں مہنے وی مریندے نے، کیونکہ اساں خالصتاً سرائیکی دا کم کریندے پئے ہیں، اپنی ثقافت تے، اپنے کلچر تے، اپنے لوگاں دی آواز بندے پئے ہیں۔ کراچی دے وچ اگر کہیں ساڈے وسیب دے لوگ، بندے نال کوئی زیادتی تھیندی ہے تے سب توں پہلے جھوک ٹی وی دی کوشش ہوندی ہے کہ اوندی خبر لاؤں۔ سب توں پہلے جھوک ٹی وی اوندے نال کھڑا ہوندا ہے۔ پورے پاکستان دے وچ، الحمدللہ جیویں جھوک ٹی وی دا نام اور جھوک ٹی وی دا سلوگن ہے وسیب دی آواز، اور اساں پورے وسیب دے وچ بلکہ پورے پاکستان دے وچ سرائیکیاں دے نال کھڑے ہیں، کیونکہ میں خود، آخری سوال کرن توں پہلے میں سرائیکی شعر دے نال تہاڈے نال اگلی گل کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے ملک صاحب، ایں ٹائم ساڈے خطے دے جیہڑے نوجوان ہن، اوہ انتہائی پریشان ہن۔ جیہڑے ڈگریاں گھدی ودن، ٹاٹ تے بہہ کے پڑھدن، مطلب زمین تے بہہ کے پڑھدن۔ یقین منو کہ انہاں دا ماں پیو زمیناں ویچ کے اپنے بالاں کوں پڑھیندا ہے، لیکن بدقسمتی ہے کہ جس ٹائم انہاں کوں ڈگری مل ویندی ہے، اوں توں بعد صرف ڈگری ہوندی ہے، کیونکہ لاہور ویندن تے ڈگریاں تے گھن گھندن۔ اور ڈگریاں گھنن توں بعد تخت لاہور والے انہاں کوں ایویں ہک دیہاتی سمجھدن، ہک کالونی چ رہن والا سمجھدن، ہک اپنا کمی سمجھدن کہ ساڈے بال دا نک واندا ہے، اونکوں نوکری ڈیندے۔ باقی اگر ویکنسیاں آندیاں تے او تخت لاہور دے لوگ یا باقی لوگ گھن ویندن۔ اگر ساڈا بال، پہلے تاں مشکلات ہے کہ اساں پڑھا نہیں سکدے، اوندے پڑھن واسطے لکھاں تے کروڑاں روپے دا خرچہ ہے۔ اگر او پڑھ ویندا ہے تے یا او ویگن چلیندا کھڑا ہے، یا او گڈھیریاں دی ریڑھی لائی کھڑا ہے، یا کہیں ہوٹل تے ویٹر ہے۔ زیادہ اگر اوندے کول وسائل ہن تو قلعہ زمین دا ویچ کے باہر دے لوگاں دی، عربیاں دی، انگریزاں دی ونج کے نوکری کریندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ساڈے نال مطلب ہر جگہ تے وانجھ ہے، ہر جگہ تے وانجھ ہے۔ ساڈا پڑھا لکھا نوجوان، نہ اوندے واسطے کوئی پولیس دے وچ نوکری ہے، نہ اوندے واسطے کوئی آرمی وچ نوکری ہے۔ یقین منو کہ ساڈے وسیب، سرائیکی وسیب وچ اتنا ایک ٹیلنٹ ہے کہ خدا دی قسم، جڈاں میں اپنے پڑھے لکھے نوجواناں کوں ڈیہداں، میرا دل خون دے آنسو روندا ہے۔ تے تساں کیا سمجھدے ہو، تساں ایں بارے چ کیا آکھسو؟ اساں ایں بارے چ تہاکوں ایہو ڈسیندے بیٹھوں جو ایندے وچ سب توں زیادہ کمزوری جیہڑی اسمبلی دے وچ، او ساڈے ایم پی اے، ایم این اے دی ہے، کیوں جو ساڈے ایم پی اے، ایم این اے جتنے وی سرائیکی بیلٹ دے ہن، اے کم سر، ایم پی اے، ایم این اے تے کڈاہن وی تہاڈی بھلائی دی گل نہ کریسن، او تاں صرف 5 سالاں سے ووٹ گھنن آندے۔ ایم پی اے، ایم این اے کوں چھوڑو، ساڈے قوم پرست کیا کریندے پئے ہن، ساڈے لیڈران کیا کریندے پئے ہن، کیا تساں کیا کریندے پئے ہو؟ تساں انہاں، جیویں مزدور دی آواز بنو، تساں ساڈے یوتھ دی آواز بنو، تساں ساڈے طالب علم، نوجوان، پڑھے لکھے لوگاں دی آواز بنو۔ کڈاہن وی اے نہ سوچو کہ تہاکوں حکومت یا ایم این اے یا ایم پی اے تہاڈی سپورٹ کریسن، کڈاہن وی نہ کریسن۔ ہن تساں ڈیکھ گھنو، اے صوبہ محاذ والے نے، ساڈے اپنے سرائیکی لوگ ہن، کیا کیتا انہاں تہاڈے واسطے؟ اساں انشاءاللہ ہیں سانگوں تہاکوں رضوان بھائی گال کیتی، اساں اپنے حقوق دی جنگ خود لڑسوں، اساں سٹوڈنٹیں دے وی نال کھڑوں، اساں تمام قوم پرستیں دے وی نال کھڑوں۔ انشاءاللہ انہاں کوں کٹھا وی ہیں ٹاپک دے اتے جیہڑی توں آواز اٹھیندے ودو، ہیں ٹاپک دے اتے ساڈی میٹنگ جاری ہے۔ تساں سارے ڈیکھو نا، کراچی شہر دے وچ تساں، ساڈے وسیب دا بندہ شوق توں نہیں آندا، مجبوری توں آندا ہے۔ تساں اتھے کراچی چ ڈیکھ گھنو، سیکورٹی گارڈ دے وچ ساڈے لوگ کھڑے ہن، اتھاں مزدوری ساڈے بال کھڑے کریندے ہن، اتھاں ڈرائیوری ساڈے بال کھڑے کریندے ہن، اتھاں کوکنگ ساڈے بال کھڑے کریندے ہن۔ یقین منو، کیوں کہ انہاں دے وسیب وچ انہاں کول وسائل کائنی۔ پڑھ ویندے ہن، پڑھن توں بعد انہاں کوں لوگاں دی غلامی، لوگاں دی نوکری، لوگاں دے کول کمی دی طرح زندگی گزارنی پوندی ہے۔ کب تک، آخر کب تک؟ انشاءاللہ ایہہ آواز جیہڑی تہاں اٹھائی ہے، ہیں آواز دے نال اساں کھڑوں۔ انشاءاللہ ٹاپک we ساڈا ایہو ہے، اساں مزدور دے وی نال کھڑوں، سٹوڈنٹ دے وی نال کھڑوں، کیوں جو ہن ساڈے پنجاب وچ ضلع مظفر گڑھ کوں ڈیکھ گھنو، سب توں ضلع مظفر گڑھ۔ سر، تساں تے پنجاب نہ آکھا کرو، سرائیکی وسیب ہے۔ خدا دا نام منو، کراچی چ رہ کے پنجاب، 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 پنجاب تاں ساڈی چیڑ ہے، سرائیکی وسیب۔ سرائیکی وسیب ساڈا اپنا صوبہ ہے نا، انشاءاللہ صوبہ گھنسوں نا۔ اچھا۔ سرائیکستان صوبے دی آواز نال آواز جو ملائی کھڑوں، اوندا مقصد ایہو ہے جو اساں سرائیکی صوبہ گھن تے راہسوں۔ جو اساڈے سٹوڈنٹ ہن، او وی میں ڈو ڈھیر سارے بندے التجا کریندن جو آواز اٹھاؤ۔ اساں آواز وی اٹھائی ہے، اگوں تے وی اٹھیسوں، تہاڈی دعائیں دے نال ہوں، تہاں ساڈے نال ہو۔ انشاءاللہ تہاڈی وی آواز اٹھاون واسطے اساں نال کھڑوں۔